کرگا نشتو مجالسہ کرگا علاقہ چوالنگے بھاگی عرضی ہوتا کا مجالس بھی گئے سن 2020 تو یک سال یاز دے بھینا ہے اب تاریخ ٹیمات کو روش یاز دے بھینا نشتو مجالسہ کرگا علماء مجالسہ موجود سنگتانی فرماشیں کلندر فرماشیں موضوع فرماشیں کمال خانے فرماشیں سروی غازی خانے فرماشیں باز آباد محمد جانے فرماشیں باز آباد یکی صدو فرماشیں خاص کار باز آباد شیر خانے فرماشیں باز آباد گنجلی فرماشیں ہزار خانے فرماشیں ناڑی نیال خانے فرماشیں یکی رائے فرماشیں کوٹار سوری میرا خانے ناڑی ازگر فرماشیں روبا زری خان مریہ فرماشیں یکی رکڑی سوری کرم خانے فرماشیں سوری قادر فرماشیں باز آباد یکی دیرواز میر حمزہ مریہ فرماشیں باز آباد شاعر عبدالستر فرماشیں باز آباد یکی تاولہ کلمانی فرماشیں بھاگیا غلام بخش کے فرماشیں بھاگیا جلات فرماشیں باز آباد ڈاکٹر رمضان فرماشیں باز آباد شاعر سلیم فرماشیں یکی فرماشیں ہارنا یا پھیر بنگوے باز آباد یکی ناڑی جوند دا فرماشیں باز آباد شاعر گلدین فرماشیں باز آباد روزی فرماشیں باز آباد پشتوانی استنا خاص ٹوک زرانی مختصر بیانہ میں شاہ یارانی گپت پھٹانا ڈے مریانی گڈگاں دارا دا کورانی گارنا کڑکا نرم زارانی لیڑ جتے گدا کلمن یاگنی ظاہر زورا کو دز برگنی گشتو درک فی بیائے واڑ واڑانی شاہ گڈ سے ڈنگر کور جگردانی شاہ منصر واڑا کوڑو کچانی شاہ کٹ سے رولن گوخ مریانی نیست گنگ داموں طاقت جنگانی واداش دار شاہ بے زمانانی شتو بدلا گرتا شاہ جند ظلمانی ڈے چمالنگے دا ہند سٹانی ذات مر سری شی واڑ ممبانی عالم تو ڈالا ایک نندانی بیتگا کمزور ہن اوندانی زور بے زور درنگ رٹنی بانگ دا بانگو باز تڑسنی تھرڈ گئے بلی شیر گردنی گڑک سے گرکا دا میش پرندنی کلندر لیک و باز دا ٹوک مثالانی کل قیمتی گال بندر رندانی بوڑگی نیتا ذات مردانی شہباد شاہ سمجھایا بچ وزیرانی قدرت آگا ٹوک زرانی غیب الفادا امت شوزانی چی لیک و بندر آئے دور سائنسانی شتو چار داماغ پوج سے جانی فرمائے ہم اولی سوچ نادانی فرمائے ہم اولی سوچ نادانی شتو جنگلا وشکی گار برانی مر گڈ سو گونو سی کوانی گڈنگر شمب داوا ملکانی مت حیرانا گڈنگر شمب داوا ملکانی یا کادگاں بیارے یا کار دستانی چترے نینا سیالی سیالانی گتوب کا ایرن ڈے سوادانی بھل گئے موسکیل گواس برگنی یار ما خسیمہ در ارم کرمانی تے نئی سنگ ٹکر میں مریانی تے دور نوی سی ادرا شوق جنگانی ترا گرب نہ سٹا سے ڈٹا تیانی تے جاچ تا کمزوری بلوچانی سمندر کے سکی دے مکونڈا ہیلانی جی ہزار خانہ تے ہمتانی تے بیس کے سربر میں کل قومانی چونڈلی ہنا دا گفت بارانی حاجی گولی سربر راجانی عزتی مرد ہند بختانی محمد شاعر دولے ڈرنی دے پلوی مرد ہیل حجانی شاعرہ دوست بارکھاں ٹھینگنی غیرتی مرد رحمت سلامانی تے داسگا ملکا باول دے قربانی تی تنگوے چہرہ گار نورانی ظاہر جانر تی پیرا ڈکانی منا منگی توفی نوک جوانانی گون ہیرو آدھو مزارانی کات کے گڈو بچ کھیرانی پتوانی بہادر نامانی سنگ تورمر سر جلوانی یر ہیں ٹوٹا گون رکانی سربر مرزا خان تریلانی بھاگیا رہینداد گون نامانی ات کدا جلو خان جلمبانی براس جمعہ ہند زدانی پرن گردو کے حالا سیانی گون سہرافدی شوقی جنگانی زام جنا توڑا چاپ سیالانی ٹل سوداشتے پٹھان افغانی نی کاشر نیسا دا کوچی کنڈانی مرشی شین کڑی وڈا چر مردانی ات کو تپت جنگا بچ مریانی شاہرہ جھولی داشت رحمانی سورت محمود مرشد سگانی رکھ خدا جنگا نہ بیو نسکانی کرستا جی معروف کیف تھی دینی نیاک پی پوڑا دگ گردنی بیت ذمہ وار ہر دو وٹانی اشت پٹانا گڈک دارانی گٹ کو مادے حیرو امانی رب کنا حیرہ حیر سولانی دا بس شہرہ بند کنگانی